السلام علیکم دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ عید دیاں خوشیاں سارے کوں مبارک۔ امید کریندوں جو تساں باعافیت ہوسو اور عید دیاں خوشیاں منیندے پئے ہوسو، سڄݨیں کوں ملدے پئے ہوسو۔ تے وسیب وچ وی دھوم دھام مچی ہوئی ہے عید دے حوالے نال۔ اساں اڄ ڳالھ کریندے ہیں محترمہ زرتاج گل دے حوالے نال، سیاسی بت شکن خاتون۔ کل اساں ڳئے ہاسے انہیں کوں عید ملݨ، تے جیڑھی شے اساں نوٹ کیتی، او اساں چاہندے ہیں جو اساں اپݨے بھراویں نال وی شیئر کروں۔ زرتاج گل نے آ کے جیڑھی تبدیلی آندی ہے نا سئیں، ہک شے یاد کریسو جو ہر انقلاب دے وچ اے جیڑھے مڈل مین ہوندن، انہاں دا کردار بڑا بھیانک ہوندے اور اے انقلاب دی ناکامی دا سبب بݨدن۔ انہیں کوں تاں موٹے لفظیں میں سمجھا ݙیواں، مڈل مین او لوگ جیڑھے یونین کونسل دی سیاست کرن، جیڑھے یونین کونسل دے چیئرمین بݨدن، جیڑھے یونین کونسل تک اپݨے آپ کوں مضبوط کرن، تے ولا اتے ونڄ کے گوجیں دے ہتھ مضبوط کریندے ہن، جاگیرداراں دے، موروثی سیاستداناں دے تے گدی نشینیں دے۔ گدی نشینیں، موروثی سیاستدانیں، جاگیرداریں، سرداریں، انہیں لوگوں کوں اپݨا رکھیا ہویا ہوندا یونین تک۔ زرتاج گل نے آ کے او یونین کونسل جیڑھی سیاست آ، اوندا ملیا میٹ کر ݙتے۔ او ہݨ جیڑھی چیئرمین کوں عزت ملدی ہے، زرتاج گل دی جاہ تے ونڄ کے ہر ووٹر کوں او عزت ملدی ہے۔ ووٹر دے وچ ہمت پیدا تھیندی ہے، حوصلہ پیدا تھیندا ہے اور اوکوں پتہ لڳدے میں وی باآبرو ہاں، میݙے ووٹ the power میکوں عزت بخشی ہے، جیندے نال زرتاج گل دی سیاست ہے جیڑھی او مضبوط تھئی ہے۔ یونین کونسل دے اے مڈل مین، انہیں دا تاں ستیاناس تھئے، ٻہوں اچھا تھئے۔ انہیں دے ستیاناس تھیوݨ نال عام ووٹر کوں جیڑھی عزت ملی ہے، او ٻہوں اچھی ملی ہے۔ او ایں عزت دا متلاشی آ، او چاہندا میکوں اے عزت ملے۔ رزق رازق ݙیندے، تہاݙا ساݙا ایمان ہے۔ لوگ جیڑھے کمندن، محنت کریندن، او کتھائیں پچھوں نہیں رہ ویندے۔ اللہ سئیں رزق ݙے ݙیندے۔ اے سیاستدان کہیں کوں رزق نہیں ݙے سڳدے۔ سیاستدان کنے مطلوب ہوندی ہے عزت، نمبر 1۔ ذاتی عزت چاہیدی ہوندی ووٹر کوں۔ اگر او نہ ملے تو ولا کیا فائدہ؟ ݙوجھا کم ہوندے انہیں دا اجتماعی مفاد۔ یونیورسٹیاں گھن کے آوݨ، سکول گھن کے آوݨ، اپݨے علاقے دے ٻالیں کوں گزٹڈ پوسٹیں تے پہنچاوݨ، اے انہیں دے فرائض وچ ہوندے۔ ادارے گھن کے آون، تعلیمی ادارے گھن کے آون، صحت دا ادارہ گھن کے آون، کیڈٹ کالج گھن کے آون، یونیورسٹیاں گھن کے آون، ایگریکلچر یونیورسٹی گھن کے آون۔ اے سارا چیزاں ضرورت ہوندن۔ اچھا، ان محترمہ زرتاج گل جتنا پھردی ہے، اوں نے اے ترقیاتی کم وی کیتن۔ ایں توں وݙا کم جیڑھا او کیتے، او اپݨا ووٹر دے دل وچ عزت بݨائی ہے اور ووٹر کوں عزت ݙتی ہے، جیندی وجہ توں او مضبوط تھی ڳئے۔ زرتاج گل کوں ہراوݨ آسان نہیں رہ ڳیا ہݨ۔ او لوگ جیڑھے پاݨی دے گلاس دے وچ ڈسپرین دی گولی سٹ کے تے اوندے ابھارے کوں ابھارا بݨا کے اوندا مقابلہ کرݨ چاہندن بارش نال، برسات نال، تے او اپݨے آپ کوں دھوکا پئے ݙیندے ہوندن۔ زرتاج گل دا مقابلہ کرݨ ایویں ہے جو گلاس دے وچ ڈسپرین دی گولی سٹ تے اوندے ابھارے کوں ݙیکھو، آکھو بس اساں بارش تے چھا ویسوں۔ کیوں جو اوندی حکمت عملی ایہو جئی ہے۔ ہݨ ایں ٹائم اوندے کولوں جیڑھا ووٹر ہے، 20 سال کنے گھن تے 45 سال دے درمیان، اے لوگ اوندے کولوں ہن پئے، اوندے پچھوں کھڑ ڳئے۔ اور اے پورا سارا سرائیکی بیلٹ کوں ملݨ ہے۔ کل میں ونڄ ݙٹھے، رحیم یار خان توں دوست آئے ودے ہن، خانیوال توں آئے ودے ہن، وہاڑی توں، میلسی توں، ملتان توں، اے دوست کوں ملݨ آئے ودے ہن۔ میں اے ݙٹھے بھئی ہݨ محترمہ زرتاج گل جیڑھی، او اپݨی سیٹ توں نکل کے ہݨ وسیب دی لیڈر بݨ ڳئی ہے۔ ہݨ پاکستان دی لیڈر بݨ ڳئی۔ پاکستان تحریک انصاف دی پارلیمانی لیڈر تو او ہے ہی ہے۔ لیکن جیڑھا اے چینج ہے نا، جیڑھا تہاکوں میں ݙسیندا پیا، مڈل مین، مڈل مین نقصان دہ ہوندے۔ جݙاں وی عام آدمی، جیڑھا عام آدمی سیاست وچ ان تھیسی، اگر اے مڈل مین دے آسرے تے کھڑ ڳیا، مڈل مین ایکوں نقصان پہنچیسی۔ اور عام آدمی جݙاں کݙاہیں کہیں سیاستدان، جیڑھے جاگیردار، سردار، موروثی سیاستدان، گدی نشین، انہیں دا پاسا کر کے آکھیوسی میں کوئی سیٹ گھن ویساں، او وی ناکام تھی ویسی ایں میدان دے وچ۔ ایں میدان دے وچ عام سیاستدان اوہو کھڑسی جیڑھا اپݨا نظریے تے چلسی، اپݨے ہدف تے چلسی، تے اپݨی سوچ نال ٹرسی۔ جے او یونین کونسل دے چیئرمین کوں رلا کے ٹرسی، تو او عوام دے دل وچوں نکل ویسی۔ ووٹر کہیں دا نہیں رہیا، ووٹ کہیں the pocket وچ نہیں رہ ڳیا۔ جیڑھا آہدے ہن نا ساݙے کھیسے چ، او ووٹ ختم تھی چکے۔ ہݨ ہر ووٹر چاہندے جو میکوں عزت ملے، کیوں جو میں ووٹ ݙتے، میکوں میری ذات واسطے میری آبرو چاہیدی ہے، اوکوں او چاہیدی ہے۔ اچھا، او چیز ملدی ہے محترمہ زرتاج گل دے کولوں۔ جیلے او عزت ملدی ہے، ووٹر کیݙے بھڄدے؟ کݙاہیں نہیں بھڄدا۔ اور اوکوں نال ولا امید وی ہے، اجتماعی ترقیاتی کم ہی تھیوݨن۔ اساں اپݨی ڳالھ کر ہی سڳدے ہیں، میں تے اے وی ݙٹھے، ورکریں کوں اے وی ݙٹھے میں، محترمہ نال غصہ کریندا ہویا ݙٹھے میں، غصے نال وی پیش آ ویندن، لیکن او ولا وی خاموش تھی کے انہاں دی ڳالھ سݨدن۔ ہمیشہ جیڑھے لوگ خاموش تھی کے کہیں دی ڳالھ سݨدے پئے ہوندن، سمجھا کرو انہاں دے اندر اے چیز ہے پئی، اے حیثیت ہے پئی، اے عقلیت ہے پئی، اے خردمندی ہے پئی۔ جیڑھے کہیں دی ڳالھ نہیں سݨݨ چاہندے، او خالی برتن ہوندن، او کجھ نہیں برداشت کر سڳدے۔ تے ہر ویسے اے وی سوچݨا چاہیدے عام لوگوں کوں، ساکوں، میکوں، میرے بھراویں کوں، بھئی اساں کتھائیں اگر ہک ٻئے دا ڄنگھاں چھک کے اپݨی عزت بݨاوݨ چاہندے ہیں تے کݙاہیں نہ بݨسی۔ اساں اپݨی آبرو پامال کر کھڑسوں۔ اڄ تک دا اے حال ہے مارکا، ٻیا ٹھیک ہے۔ پاکستان زندہ باد۔